Technical education and research YouTube channel ۾ ڀليڪار اڄ اسان سبقن جي معنيٰ پڙهنداسون سبق پهريون ان جا الفاظ آهن انهن جي معنيٰ ياد ڪنداسون لفظ آهي اسرار اسرار معنيٰ راز ڳجهه ڀلي ڀلي معنيٰ ٿيندي واهه واهه شاباس جنسار سينگار، دريو، ڏيو، ڌيان، توجه، روز، ڏينهن، شمار، ڳڻپ، ڳاڻيٽو، قسمين قسمين، نموني نموني، طرحين طرحين، ڪار، اونداهي، انڌوڪار، گلزار، چمن، باغ، گلن جي جاء، گڙا، برف جا گولا جيڪي مينهن وسندي آسمان مان ڪرن ٿا، لاهه، لاهو، هيٺيان ئي ڍورو. هي سبق پهرين جي الفاظ معنيٰ هئي ۽ ٻئي سبق جي معنيٰ سان گڏ وري حاضر ٿينداسون. چينل کي سبسڪرائب ڪندا. الله حافظ.